لگی گئی۔ چل، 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 اے تے میں ماں کول کھڑنا ہے، ایک منٹ۔ چل، چل، چل۔ اے اتھے بہ۔ ہور نہ کی دیکھنا ہے نا کہ تو اے شور کرنے، ہور نہ کی تے دیکھوں تے ہور ہی مال ڈنگر تے تھیا نا، انہاں کی دیکھاں میں کہ کیا تھیا۔ اوہو، اس اگے وی، اے وی خالی مولی، اے وی سارا دیکھو، اے بھکھی مرنی، اس نے اگے وی کوئی چیز نہیں پئی۔ ایک تے اے جڑی نا، ایک تے اے بہوں جڑی نا نکمی ہوئی گئی ہے را، کیا کراں سو؟ بشریٰ۔ ہاں، ہاں۔ او، اے پتہ نہیں کون نکمی ہوئی گئی، ایک تے اے بشریٰ۔ او بشریٰ! اوہو، بشریٰ! کیا گل ہے؟ او ادھر باہر مر۔ اے دیکھ، اے دیکھ، ہر ٹائم ستی رہنی، اے دیکھ۔ اے ہائے۔ آ جا۔ کیا گل ہے؟ ہر ویلے بشریٰ، بشریٰ، بشریٰ۔ او اے دیکھ، اے بھکھا مرنا، تو ہر ٹائم ستی رہنی ہے، انہیں مال ڈنگرا کی کون دیکھسی؟ بس، ہر ویلے ماڑے سینے پچھے پیا رہیا کرو۔ تساں نا تے دل ہی نہیں کرنا میں دو گھڑیاں واسطے بہی جلاں۔ او دو گھڑیاں تو بھاویں پوری زندگی واسطے بہی گچھو، لیکن انہاں نا تے خیال رکھا کرنا۔ اس کی میں چارہ بھی بائی چھوڑیا تے کھائی بھی گدا س۔ اے دیکھ، اے چارہ بایا تو، دیکھ سارا اے بھکھا بیچارہ، دیکھ، اس نے دیکھ، اے پیٹ دیکھ ذرا، اے بھکھا مرنا دیکھ، اس نے دیکھ کیا حالات بنتے اس نے۔ صبح نا میں بھری کے گئی ساں، اس کھائی چھوڑیا سارا۔ تے تو آپ کو ایک دفعہ کھانی ہے، صبح اس کی دیتا تے 12 بجے کون باسی؟ کٹ۔ آؤ کو۔ اتھوں ہی شروع کرنا، کنٹینیو۔ اگے چلے جاؤ، تھوڑا ٹائٹ کر۔ اتھوں زوم کر لو۔ ٹھیک ہے، ہن نائلہ دا کیو دینا نے گلاں تو بعد۔ نائلہ کتھے وے؟ او ٹائٹ کر۔ کیا ہوئی گیا؟ ترے ہوئی گئے، ہلے تک نہیں بایا۔ تے تساں بائی چھوڑو نا۔ الا چھوڑ انہاں گلاں کی۔ او میکی کہ دس، او نائلہ کتھے ہی؟ نائلہ میکی کیا پتہ، سہیلیاں نے وڑی ہوسی۔ سہیلیاں نے وڑی ہوسی؟ آہاں۔ میرا اس نا پتہ نہیں، او گئی کدھر ہی، لیکن اس پر دھیان رکھیا کر، کدھر گچھنی ہر ٹائم سہیلیاں پر۔ دھیان ہی رکھنی آ، میں دھیان رکھنی آ نا، ہور کون رکھنا؟ حالات۔ اے۔ پاپا۔ ہاں جی۔ میکی باہر شہری بابو ملے، دو دناں نے بھکھے، میں انہاں کی گھر کنی آئی ہاں۔ اچھا، اچھا پتر، چنگا کیتا ہے، انہاں کی گھر کنی آئی ہے۔ اے جڑے ہونے نا پردیسی، انہاں نا خیال رکھنا چاہیے نا، انہاں کی روٹی شوٹی کھواؤ، بھکھا بندہ کوئی وے نا، اسی کھانا کھلاؤ، تے اللہ میاں خوش ہونے۔ اے تو جناب بہت چنگا کم کیتا۔ تے بلا انہاں کی کتھے؟ باہر ہے۔ بلا انہاں کی کنی آ۔ اے دیکھیا نا، بڑی بھینو نا، دیکھ کہ یہ جے کم کرا کر۔ اے ہن کس کی کنی آئی؟ اوئے، کوئی پردیسی بندہ، اور کس کی کنی تے آئی؟ السلام علیکم۔ تساں نائلہ جی، اے دسو، تساں نا بھرا اے آ یا اے آ؟ کیا مطلب ہے، اے کیا آ؟ اس نا بھرا اے آ۔ اچھا، اے تے بھرا نہیں، کوئی بھین ہی؟ تساں کی نظر نہیں آنا پیا، اے کیا ہے؟ اچھا، اچھا۔ اصل وچ میکی شہر نا نا، تے میکی پتہ ہی نہیں لگا کہ اے تساں نا رشتہ دار آ یا تساں اس نے رشتہ دار؟ او، اچھا۔ اے جے بندے چائی کے کنی آئی تاڑی۔ او خیر، چھوڑ، چھوڑ۔ اچھا۔ چائی تے نہیں آندا جی۔ ہاں۔ میں اپنے پیراں نال ٹری آیا، نویں بوٹ کندے، رننگ پوری کرنا۔ اچھا، چھوڑو، چھوڑو۔ اچھا، تساں کی کھانا کھلانے، اچھا، اچھا۔ اچھا، اچھا۔ اچھا، اچھا، نال۔ چلو۔ اچھا، اچھا، پیو، پیو۔ آ جی، آ جی، اتھے ہی آؤ۔ اتھے ہی آ جاؤ، اتھے ہی آ جاؤ، آ جاؤ۔ چلو۔ بیٹھ کے گلاں کرنیاں، ادھر، ادھر، ادھر۔ سر، بابر صاحب اپنی اپنی پلیس تے ہو، ٹھیک ہے؟ ادھر ٹرنا کر کے ادھر جا کے بیٹھنا تے، ٹھیک ہے؟ ایکشن۔ اچھا، چلو، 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 تساں، اچھا، اچھا۔ چلو، اچھا، اچھا۔ چلو، اچھا۔ بیو۔ بیو، بیو۔ تساں بھی بیو بزرگو۔ بزرگو۔ اچھا، تے تساں اے بیٹھے نے، ٹھیک ہے نا؟ اے نہیں، تو اے بھی نہیں بیٹھے۔ ہاں۔ اے بھی نہیں بیٹھے۔ چلو، کھڑی رہ۔ تسی کہنا جی، موبائل میں مزے آ گئے۔ بہت پریشان ہو۔ خیر، ایک یہ گل ہے۔ ٹھیک ہے۔ بیو۔ بیو۔ تساں بھی بیو نا، منجی بنو۔ نہیں، نہیں، خیر، تساں بیو۔ گل سنو، اے دسنی پئی سی، تساں پردیسی ہو تے بہت پریشان ہو۔ کیا گل ہے؟ اساں کی بھی دسو۔ میں اگے دسیا اس کی، ماڑی ماں ہے، ماڑی پیو اس گرائیں چ رہنے، بھین وی ہے، نہ بھرا ملنے پے، نہ بھین ملنی پی۔ میں بس اسے طرح بھکھا پانا پھرنا پیا۔ بھلا وے اس رحم دل نا، اے مکی اپنے گھر کنی آئی۔ ہن شاید میں برکی لائی کناں۔ اچھا، چھوڑو، خیر، پریشان نہ ہو، اساں تساں نال آں۔ تے بشریٰ، اس طرح کرنا کہ انہاں بشریٰ؟ امی جی، امی جی۔ کیا کرنے پئے ہو؟ امی جی۔ تساں نی امی جی، اے بڑی، امی جی۔ اے بڑی پاوی ہے۔ ہاں نا۔ او گل سنو، کیا بشریٰ، ماڑی امی۔ او گل تے ماڑی امی۔ اوئے ماڑی بیوی۔ بشریٰ۔ اوئے ماڑی بیوی جی، کیا کرنے ہو؟ اچھا، مجھے نہیں سا پتا، میں سمجھا اے کیا بشریٰ ہے۔ ماڑی اماں، اے تساں نی بیوہ ہی ہے؟ بیوہ نی، بیوی۔ اچھا۔ اوہو، اے ماڑے پاوی ہے۔ اچھا۔ اے تساں نی امی نی۔ اے پاوی ہے؟ ہاں۔ اے نہ سوئے، اے نہ ساوی ہے، بس پاوی ہے۔ کیا مطلب؟ بیو، بیو، بیو۔ تے تساں گچھا نہ گچھا کوئی کھانے واسطے کنی اچھو انہاں واسطے۔ میں آنی ہاں۔ گل سنو۔ جی۔ صحیح سلامت کنی اچھے، واٹس ایپ نہ کرے۔ میں آنی ہاں۔ گل سنو، انہاں کی تاں چھوڑی گچھو نا۔ کیاں؟ پردیسیاں نا دل لگا رہسی۔ اے میں تے دل لانا ہی نا تساں نا۔ تساں، اللہ معاف کرے۔ باہر فریم تو ہو گئے سن نا جی۔ باہر ہو گئے سن۔ چلو جی، ٹائٹ لوو جی، ادھر آؤ۔ انہاں دوواں دے ٹائٹ لوو جی۔ ادھر آؤ، ادھر، ادھر لیاؤ نا۔ ادھر لیا نا، ادھر۔ انہاں دے میڈم تے لاؤ۔ میڈم آسی نا بشریٰ امی جی، او۔ تساں ادھر آؤ، تساں ادھر جاؤ نا۔ اپنی اپنی جگہ تے آؤ جی۔ نالے اس ٹائم بول دینا، میری بھابی ہے، تساں نی امی نہیں، تساں ادھر بول دینا۔ تھوڑا میں کرن دینا ڈرامہ، پھر کہنا۔ میں امی جی۔ ہاں، تھوڑا پریشان ہوئے، کی کرنا۔ تساں دا اے وی جملہ ہے۔ امی جی۔ ماڑی گل سنو۔ امی جی۔ او کیا ہویا؟ اے تساں نی امی نی، اے ماڑی امی، او نی ماڑا مطلب ماڑی بیوی۔ اے تساں نی بیوہ ہے؟ او نی جی، بیوی ماڑی ہے۔ میں انہاں نی بیوی ہاں تے اس نی پاوی ہاں۔ اچھا، اے تساں نی بیوہ ہے تے اے مٹھا میوہ ہے۔ او کیا کرنے جی، ادھر اچھا بیو تساں، ادھر اچھو۔ اتھا بیو تساں۔ تے تو جل نہ کچھ کوئی کھانے پینے واسطے کنی آئی نے واسطے۔ ہاں، میں آنی ہاں۔ پتہ نہیں جس نا ناں بشریٰ وے، مکی اسی چ ممتا کیاں نظر اچھنی وے۔ اب تکو جی، ناواں جی ناں ہزار ہونے۔ کوئی ضروری نہیں کہ بشریٰ پوری دنیا چ اک ہی ہے۔ ہاں، چلو، ایک بشا، ایک بشریٰ ہی۔ اب میں روٹی آننی ہاں تساں واسطے۔ ہاں، جا، جل، جل تو۔ گل سنو، زندہ روٹی آنے آئے، پورے واٹس ایپ نہ کری دے آئے۔ ادھر فرنٹ تے آ جی۔ بھیج جانا۔ اوہو، فرنٹ تے بال دو نا۔ چل کھڑا ہو۔ بہ کے کیا کرنے جی؟ اس نا ماں پیو۔ ٹھیک ہے۔ تے اے دو رکھو، رکھو، کیسی تہاڑی اندر ہے؟ پردیسی واسطے آندی، اٹھی تو۔ بس ٹھیک ہے۔ چھوٹے پیچھے آؤ تھوڑا۔ ادھر نہیں وچ۔ نہیں۔ کھاؤ جی، کھاؤ تسی جی۔ پانی رکھیا، یہ رکھیا۔ انہوں کہا نا، چلو تسی جاؤ ہن۔ میں انہیں بھیج دینے۔ ہاں۔ پھر اسی اتھے ہی ہاں۔ ہاں۔ تے ہن ادھروں آسن؟ ہاں، ادھروں ہی آسن۔ ادھروں ساڈے تے آسن، ہیں؟ ہاں۔ ساڈے تے؟ آواز۔ ساڈے تے آسن۔ او کہنا جی، چلو، چلو جی، سیدھے ہو جی۔ روٹی آ گئی، روٹی آ گئی۔ ایکشن۔ آ گئی، آ گئی۔ او چلو، چلو، سیدھے ہو، سیدھے ہو، سیدھے، روٹی آ گئی۔ اے، ایتھے رکھو، ایتھے، ایتھے۔ کتھے سیدھا ہونا پیا ہے؟ تہاڑی روٹی اندر پئی۔ چل اندر۔ میں پردیسی راستے آندی۔ اٹھنا۔ کھاؤ پھر تساں کھاؤ۔ اٹھنا ہے نا، آرام نال نا، اٹھنا۔ بہل کر۔ کسے نے سامنے تے عزت کرا کر۔ الا سیٹھ صاحب، اٹھو اندر گچھو، تساں نی روٹی اندر پئی۔ اچھا، کھاؤ، کھاؤ تساں۔ اے لو جی، تساں نی روٹی۔ اے، پانی رکھ اتھے۔ سیٹھ صاحب، او تہاڈا ڈریس پریس کر دتا ہے۔ اچھا۔ ہاں، دھوتی کی بلیس پئی سی۔ ٹھیک ہے، میں اندر کم شم تکنی ہاں، تسی انہاں کی روٹی کھلاؤ۔ ہاں، ہاں، تو جی۔ آپ بھی اندر اچھی تے کھائی۔ ہاں، میں اچھنا، اچھنا، تو جی۔ ہاں، اے تساں گل سنو نا۔ جی، جی۔ تساں کم شم تکو، تے نیلا کی اتھے ہی چھوڑی دیو، اے مکی تکن۔ تساں روٹی کھاؤ، نیلا ماڑے نال اندر کم کرانی پئی۔ میں بیٹھا ہاں، میں تساں دیکھساں نا۔ نہ۔ تساں کھاؤ، کھاؤ۔ کھاؤ۔ تساں اتھے ہی ہو۔ ہاں، اساں بھی کھاساں۔ گلے چ نہ پھسی گچھے۔ نہیں، نہیں پھسی، تساں کھاؤ۔ ادھر آؤ۔ ادھروں میں آیا، اے کون ہے؟ میں پوچھیا، اے کون ہے؟ او پردیسی ہے، اپنی نیلا نہیں نکی۔ اس آندا بیچارہ بھکھا سی، ہلے روٹی شروع نہیں کیتی۔ بھکھا سی، شہروں آیا ہے، ماؤ پیو لبنا۔ آ جاننا میں نا۔ جاننا میں اس کی۔ ٹھیک ہے نا؟ جاننا میں یہ جے فراڈیا کی۔ ہاں، میں جاننا یہ جے فراڈیاں کی۔ اے آنن پہلے لوگاں نے گھراں چ، پھر اتھے فراڈ کرنے ہن، سامان شمان کھڑنے ہن۔ سیاڑنا میں پردیسی ہاں، یتیم ہاں، فقیر ہاں، ساڑی مدد کرو، روٹی کھواؤ۔ اوئے، گل سن اوئے، اوئے ماڑی بھین، اگر اس آندا نا، فوراً روٹی کھا، دوئے دیہاڑے میں اپنے گھر نہ تکاں تو کی۔ آ پاپو، توں وی سنی کن، دوبارہ میکی نظر نہ آئے، اللہ، تکنا کے؟ کے تکنا ہے؟ بندر۔ اے کون سی مخلوق؟ اے ماڑا بڑا بھرا، تساں میں نہ کھو۔